السلام علیکم پیارے حضور. وعلیکم السلام. حضور, مائی نیم از فریحہ لکمان اینڈ آئی ایم فرام برمنگھم نارتھ جماعت, اینڈ مائی کوسچن از دا کڈ بلوڈ حضور شیئر اے مومنٹ ویئر حضور انکاؤنٹرڈ ہارڈ شپ اینڈ ہاؤ حضور ڈیلٹ ود اٹ. ہارڈ شپ؟ واٹ ٹائپ آف ہارڈ شپ؟ ہارڈ شپس آر پارٹ آف یور لائف, وائی شوڈ آئی مینشن؟ If I say I faced any hardship, that means I did not understand the spirit of my work. So I cannot mention. Right? Okay? See. I never faced any hardship. I always saw Allah's fadl on me. Okay? Jazakallah. Okay. Assalamu alaikum.